هڪڙو منٽ. بسم الله اوهان هي شاعري آهي سرمد سنڌي جي ڪلام جي هي شاعري مان ڊيڊيڪيٽ ڪندس جيڪي دوست دبئي ۽ شارجا ۾ موجود آهن ديشي بيدار ۽ ون فور مان دوست انجنيئر سجاد علي ميمڻ صاحب سائين هي شاعري آهي سچن جي سرڪش اڏول ڇاتي جهڪي نه سگهندي جهري سگهي ٿي صداقتن جي سجن جي آڏو اوهان جي اک به اوري سگهي ٿي چٻن جي منهن ۾ ٿڌي چانڊوڪي ڀري ٿي مرچون ڀلي ته ڀرجن اوهان به پنهنجون ٽلون وڙهايو، ڏسون اوهان جا حويليون ٿاڻا. اوهان جا ڦٽڪا، اوهان جا پترا، ٻيا ڪي آڻا، ٻيا ڪي ماڻا. اسان جي موڪل اٿا ته ڪريو، سڀاڻ جيڪي اوهان کان سهجي. ائين نه ٿئي جو سڀاڻي تنهنجو اگهاڙو لاشو گلين ۾ رهجي. ڪتن جي اڳيان، رڍن جي اڳيان خوار ڏاڍو خراب ٿيندو. اهو ته ٿورو ويچار ظالم ڪڏهن ڪليء مان گلاب ٿيندو. اهو ته ٿورو ويچار ظالم ڪڏهن ڪليء مان گلاب ٿيندو. شهيد جو رت چوي ٿو قاتل ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. جيئي سنڌ ديش. موجود پيارا جگ جگ جيئو.